يا علي مدد، جي ايس ايم، جيئي لطيف، جيئي لطيف جي ڌرتي، جيئي لطيف جي ٻولي. مان توهان جو پنهنجو ڀاء، توهان جو پنهنجو اداڪار ستار لال عرف مجو. هينئر اسان موجود آهيون پنهنجي فلم جي سيٽ تي، فلم جي نالو آهي ضدي انسان، جنهن جو رائيٽر آهي اسد کوکر، ڊائريڪٽر آهيان مان ستار لال، توهان جو پنهنجو ڀاء، مون سان گڏ علي رضا مهيسر، منهنجو تمام پيارو ڀاء اختيار چاچڙ ۽ اظهر ۽ ڪيميرا مين آهي واجد ۽ اسان جي تمام سنڌ جي نالي واري اداڪارا ريما ناز ويٺي آهي ۽ منهنجو استاد به هن فلم ۾ مون سان گڏ آهي ۽ پٿر دنيا جو غلام قادر ۽ پان دردن جو درياء نظام ناگ ۽ ان کان علاوه مزاحيه ڊراما به آ سوپ سيريل تمام ۽ اچو استاد ڏي استاد ڇا حال ٿي ٻيو خير. خير خير. اچو سنگت سان سلام دعا. السلام عليڪم يا علي مدد مان آهيان توهان جو پنهنجو هي اسٽيج جو اداڪار لياق شيخ پٿر دنيا دردن جو درياء کوڙيء کي گهمري لڏو پاڏي تي مشهور ڊرامو. استاد نظام نانگ دردن جي درياء ۾ ڇا جو ڪردار هئي؟ نظام نانگ ٻڌاء ڪو ٺهراء. نظام نانگ توکي خبر ناهي نظام نانگ آهي نانگ جنهن کي چکي تنهن کي موت چکي. ۽ استاد هو مشڪرن جي ڪهڙو هي مزاحيه ٻه ڪهڙا لڏو پاڏي تي ڪهڙو ڊائلاگ ڪو کيرا سان هئي نه؟ نه لڏو پاڏي تي هو نه هو نه کجوء. جيڪو کيرا سان هو کيرا سان. کيرا سان هو هو اهو کوڙيء کي اهو اهو ڪو ڊائلاگ ته ٻڌاء کيرا سان. امڙ اسان جي مري وئي آ الله هن کي جنت ۾ جاء ڏيندو پنهنجي محبوب جي صدقي. ها ڏاڍي ڀلي اداڪاره هئي آپا شبيران تمام پياري هئي. اها ڪڏهن نه وسرندي جيستاڻي زندگي سسيء ۾ ساهه آ. ۽ جڏهن هن سان ڳالهائڻ ٻولهائڻ ٿيندو هو اداڪاري ٿيندي هئي ته ريئلٽي لڳي ٿي. پوء هن سان منهنجي هڪڙي سين هئي مان هن کي چوندو آهيان ته جڏهن مون وٽ دولت هئي ته سڀئي توهان منهنجي مٿان مرندا هئو ۽ هاڻي مون کي ڪجهه به ڪونهي ته مون کي لفٽ ئي ڪونه ٿا ڪرايو. دولت ايندي مون وٽ، منهنجي ڇوڪرن مون کي چيو آ ته سون جو ديڳڙو جيڪو نڪرندو نه ٻاهر ان ۾ مون کي اڌ حصو ملندو ۽ انهي کان پوء مان توسان شادي ڪندم. تون مون سان شادي ڪندينء نه؟ ها؟ نه ڪندينء شادي؟ ڇو؟ ڇا جي ڪري؟ سر وڏو خرچ ٿي شاديء ۾ وڏو. پئسا جام هوندا، سون جو ديڳڙو مان ٻين ڇورن کي اصل ئي ڪونه ڏيندومان، جيسيتائين مون کي انهي مان حصو نه ڏيندا. ها. معنيٰ متان استاد معنيٰ ٻڌ اها خبر ٻڌي آ ته اهو ديڳ توکي سون جي ٿي ملي، ڇا آهي ديڳ دنيا جي؟ اهو چڪر ڇا آهي؟ اهو سون جو ديڳڙو منهنجي وڏن لڪائي رکيو هو هيٺ. ڇورا پاڻ ۾ ٺهن ئي ڪونه پيا. هنن جون زالون صبح شام ڪن پيون بيعزتي منهنجي، چانهه جي چڪي لاء به مون کي سڪائن پيون. مان به اهڙو ڏٽو ڏنومان جو بس سون جي ديڳڙي جي ڪڍ رلي رلي ڇتا تي ڏاڍيون خدمتون ڪيون منهنجون باداميون، پستا، ماوا، اکروٽ، مکڻ کارائي کارائي اڳي ئي اسان سڄڻا رندو کندو جيڪو آ سو پاڏو ڀري ڇڏيو. وڏي مھرباني استاد وڏي مھرباني ڇا حال منور ٻيو خير خوش لڳو پئي فرسٽ ڪلاس من موجن ۾ مولا سلامت رکندئي اظهر تون ريال وال خوش مولا جا ڪرم استاد تان خوش لڳا پيا ها ها رب جي ڪرم فرسٽ ڪلاس واجو ڇا حال ٿي ڇا ٿو سمجهين اهو اسان جي جيڪي عيد جي ضدي انسان فلم ماڳ ۾ تو شي شوٽ ڪئي آ ماشاءالله ڪاسٽ به سٺي آهي سٺو ڪم ڪري رهيا آهيون اسان نياز شيخ دودي سڄي سنگت بابو ڪرو سارا امتياز آرا وڏي سنگت اٿ. ڇا حال آ ريما ٻيو ڏي حال احوال ڇا ٿي هار سنگار ٿي ڪرين ها. ها رڪارڊنگ ڪيون پيا بيٺا ها عيد جي نئين فلم آهي ستار جي ضدي انسان ضدي انسان ڏاڍي انشاء الله منهنجو يوٽيوب تي چينل آهي مجو ستار لال ۽ ان تي ڏسجو ٻيو ٻي فلم وري منهنجي ايل ٽي وي ۽ ان تي مڪمل فلم هوندي آهي منهنجي سڄي ۽ انشاء الله گڏ آهيون وڏي مهرباني لک ٿورا استاد لک ٿورا استاد قرب قرب وڏي مهرباني.